બસ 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 اختيار. ها با، هي پورا 150 اٿئي. 150 ڇو؟ ڪرايو 250 ٿيندو. ڇو؟ توسان مان ڇا ڳالهايو ته 150 رپيا ڏينديمانء. پوء جيڪا لوڪيشن هئي اتي لهي آن، مون کي 4 گهٽيون ته تو گهمايو. پوء ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه؟ لوڪيشن ڏيڻ واري جو ڏوهه آ نه. لوڪيشن هاڻي ته ڏيڻ واري جو ڏوهه آ، جيڪا لوڪيشن آئي مان ته توکي اتي لاهيان پيو، تو چيو اهو گهر نه آهي. نه مون کي 50 آهي ڪانه، اسان 50 جي ڪري 5 5 ماڻهو ماريندا، تون وري 50 رپيا مون کان هي ته مون غريب جو نقصان ٿو ٿئي نه. تنهنجو ڇا جو نقصان آ؟ منهنجو گئس نه سڙيو. تون به ٿورو نه شبڪوري آهين، مريض ٿو مون کي لڳين. مريض نه آهيان. ڇا آهي، ڇا آهي، ڇا تي گوڙ ٿو ٿئي؟ چاچي چئي ٿو اڃا 100 رپيا وڌيڪ ڏي. 100 رپيو؟ چئي ٿو 150 ۾ ڪرايو آهيان رڪشو، هينئر وري اچي چپ ڪڍيو اٿئي ته مون کي 250 رپيا ڏيو. ڇو ڇتو ٿيو آهين ڇا؟ ملڪ ۾ اوندهه ٿي وئي آهي ڇا؟ ها؟ امان پوء جيڪو نيٽ تي رستو هيو انهي تي لهي ها نه. ٿيو ڇا آهي؟ مان کي ٻڌاء تون ڳالهه سڌي ٻڌاء. چاچي مان هن جو رڪشو ڪرايو 150 ۾. ها. اڳيان لوڪيشن جيڪا هئي انهي معشوق غلط موڪلي الائي ڇا گهٽيون ۽ پاڻ پيو ڦرندو اچي، ڏٺئين ته سهڻي ڪا کڻندا آهن نه ڇوڪري، سمجهين ٿي؟ مان ڪڏهن غرور ناهي ڪيو پنهنجي سونهن تي، پر مان توکي ٻڌائي ٿي ڇڏيان، هن مون کي ڏٺو ته واهه جي مائي آ، گهمائي گهمائي خالي پلي ۽ هاڻي چئي ٿو 250 رپيا ڏي. اهو ته مان کي خبر آ تنهنجي حسن جي ٻڏي مر، پر اهڙا بي حياء کوڙ هن، اهڙا کوڙ بي حياء هن جيڪي ائين ڪندا آهن، هروڀرو چوندا آهن ته هن گهٽيء مان هيڏانهن هيڏانهن ڦيرائي ڪري اهو ئي ڪرايو ٿي عزت وارو آهين نه، اڳ ۾ به رڪشي واري کي مان چوڪ تي ڪٽيو هو، هي ته تون در تي آيو آهين. ماسي هن کي مان هروڀرو ڇو گهمائيندس، مان پنهنجن ٻن مان ئي تنگ آهيان. ڀاء! اي مون کي چئي منهنجي شادي ناهي ٿيل وري هتي وري ٻه ٿو چئي. ٻڌئي، هاڻي پادر سجاده ته چئي ٿو مون کي پنهنجون ٻه آهن. سڄي واٽ مون کي هن آئيني مان ڏسندو آيو اٿئي، ٽي اکيون هيون اٿئي. ٽي اکيون هيون اٿئي؟ امڙ ان نڀاڳي کي هڪڙين ۾ ئي ديد ڪونه ٿي پئي، وري ٽين اک ڪاڏهون آندئين؟ مون کي هن ذهني توازن صحيح نٿو لڳي، مان چوانء ٿي معشوقه کي سڏ ڪر ته هن کي بندوق هڻايون. ڇو بندوق هڻايونس؟ باقي ڳالهه ٻڌ، هت اسان وٽ ڪوئي به ايندو آهي نه ته انهي کي اسان ڪرايو نه ڏينديون. ها. اهو ڪهڙو طريقو آ ماسي؟ ها، توکي خبر ناهي ڇا؟ گلان گلان منهنجو نالو ٿي، متان به هتي ڪڏهن به تون ڀلي اچين، ڪيائين ٻوهارن سان پورو. ها سوز لاء جنگ هروڀرو ڪئي، اهو 150 به وڃائي ڇڏيو. 150 به وڃائي ڇڏيو. اسان جي اهڙي بددعا ڪئي مان، جنهن کي بددعا ڏيندي آهيان ان کي ڦرڙيون نڪرنديون آهن، ڪڏهن چپ ۾، ڪڏهن ڪٿي، ڪڏهن ڪٿي، خبر اٿئي نه چاچي؟ توکي مان ڦرڙيون چڱي طرح ڄاڻايان، هيڏي اچ نڀاڳي، نڀاڳي ڪنهن جاء جي جاء تي. ڳالهه ٿي ٻڌايان، ڳالهه ٿي ٻڌايان. ڇا ڄائين؟ اهي پئسا ته ڇا جا پئسا؟ مان غريب. ڪنهن جا پئسا؟ هي ڏس، اهي ڏي. ڪانهن ڪي پئسا؟ ڇو ٿو مون کي ٻوهاريون هڻين؟ مان ٻڌايان چاچي جڏهن ڪنواري هئي نه، ڪوٺ تي بيٺي هئي، ڪاڪي چيس، هت لهي اچ 10 رپيا ٿو ڏي. هن بلو ڏنو. اهي وٺي ڏي، بس سو نٿو وٺي. 10 رپئي جي ڪري جيڪا مائي ڪوٺ تان بلو ڏي. وري، وري، منهنجون گلائون ٿي ڪري. هل هاڻي ڏس پاڻ ٿي ڳالهائي نه. هل هاڻي هل ڪني واڇ. ڀائو تو جيڪو نمبر ڏنو هو واٽس اپ تي آن آ. اڙي ڪار نڀاڳي، نمبر ڇو ڏنو اٿسين؟ ائين ئي مان چيو ڪڏهن رڪشو گهرائڻو ٿو پئي. ڇا جي لاء اسان هن جو رڪشو رڪشي وارا هزار ٿا گهمن وري تون هن کي نمبر ڏنو آ. چاچي توکي به سمجهه ۾ ڪا ايڏي مهنگائي لڳي پئي آ. ٿورڙو نه مڙئي پيار ويار سان ڳالهائين ته 150 رپيا ڏينس، اڳتي ڪير کڻڻ به ته اچي. ڳالهه صحيح ٿي ڪرين ها. 200 رپيا چئه ته مان گهٽ وٺندومانء اڳتي. هي وٺ 150 رپيو. صحيح آ. ۽ جنهن مهل به فون ڪيئين نه فورن پهچ. هليو ويندس. ٻي سواري لاهي به هيڏي اچڻو ٿي. مسلسل توهان مون سان هلندؤ رعايت به ڪندو. تو نمبر ورتو اٿس نه؟ ها. فوٽو به ان ۾ آهي هن جو واٽس اپ تي. ٺيڪ آ. هي ڇا هن جا وڏا به ايندا. هلئي آ هلي آ. چاچي ٿو تو اڳتي ته هل نه مان لهان. ها لهو اچو هلي آ هلئي آ. رات جو 12 بجي کان پوء پيڪيج منهنجو ٿيندو اٿئي. صحيح آ. ڳالهه ته ٻڌ، توکي ڪا غيرت آهي؟ توکي ڪا غيرت آهي؟ تون هن کي واٽس اپ نمبر ڏنا مان تنهنجي. واٽس اپ نه ڏنا مانس، هن کان ورتو. تنهنجي مان عزت ڪئي ان جي سامهون پرائي ڪاڪي جي سامهون تون رڪشن وارن کي وتي ٿي نمبر ڏين. ته پنهنجو ٿوري ڏنومانس، تنهنجو ڏنومانس. تون ڇو ايڏي غيرت ڪئي آ؟ ٿوري گهٽ ٿي، گهٽ. هن دنيا ۾ رهڻو اٿئي نه، ايڏي غيرت مجو وانگر نه ڪري. معنيٰ هن دنيا ۾ جيڪو رهي اهو غيرت گهٽ ڪري، غيرت نه ڪري. ته پوء پنندي وتندي منهنجو ڇا وڃئي؟ معنيٰ ماڻهو بي نفس ٿو ٿي رهي. ها. ها نه؟ مان کي پاڻ چئي پيو واقعي. مان کي سئوٽ چئي پيو ته ادي غيرت گهٽ ڪر، ڪجهه تون ڪيپسول کاء جنهن ۾ غيرت مرئي. تنهنجي سئوٽ کي ته. پوائنٽ به غيرت جي ڪانهئي. منهنجي سوٽ کي نه، سوٽ ته مون کي ٻڏڻ جهڙو ڪيو. اٿ چانهه ڍڪ ٺاهيا وڃ، چانهه ڍڪ ٺاهيا منهنجي لاء وڃ. ويهڻ نه ڏجانء. ها وڃ چانهه ٺاهيا. صبح وارا کائون به ٻليون ٿيون چٽن پيون. کڻ چانهه هل. ڪني واڱڻ منهين هيڏي آ، هيڏي، هيڏي. هي صاف ڪير ڪندو؟ ڏاڏهي ڪندو ڇا ٻڌايائين. هي. ها. مان ڇا صاف ڪيان، مان چانهه ٿي ٺاهي ڏيانء بنا جلابن جي. باهه لڳيس ڪا نڀاڳيء کي، نڀاڳيء مان وئي ته اڙجي آن، ڦاسي وئي آن، آهي هيترڙي، وري اڄ نوان ڦراڙ ڳچيء ۾ وڌئين، وري رڪشي واري کي الائي ڪاٿئون هٿ ڪري آئي، باهه ڄانس نمبر به ڏئي ڇڏيائين، سڀاڻي ٿي ڪا اوچ نيچ، معشوق ته مون کان پڇندو ته امان انڌي ٿي وئي آن ڇا، گهر ۾ ڪيئن تون ويٺي آن، مون کي هڪ ته هيء پرڻائي ٿي، آهي ته لپريء جيتري اڳ ۾ ڦٽ ٿيندو هو، اٽي جي لپري ٺاهي ٻڌندا هئاسين ڦٽ کي، پر مون کي ساڙي ڇڏيو اٿئي، ساڙي ڇڏيو اٿئي، هاڻي اچي معشوق. او اچو مار پوئي، او گيگڙي، اچو، هيڏي اچو هاڻي.